بلوچستان اکیڈمی تربت ءِ چیردستی ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءِ اولی بہر ءَ عطا الرحمن زامرانی ءَ بلوچی شاعری ءِ تہا سنگ ءُ وزن ءُ شاعری ءِ توارانی ارزشت ءِ بابت ءَ لیکچر داتگ۔ دیوان ءِ دومی بہر ءَ شعر ءُ شاعری ءِ مراگشے برجم دارگ بوتگ کہ تہا بلوچی زبان ءِ نامداریں شاعر ارشاد پرواز، عارف عزیز، عابد علیم، صادق صبا ءُ ایدگراں وتی شعر ونتگاں۔ استیں شاعری یا ہمے بہرانی توکا کہ آ شاعری کنگا، باید کہ آئی بہرانی توکا اور اشانی زحافاتانی بارہا شر بزاناں اور لہتے دگہ انچیں بہر ہستے کہ آ بہرانی توکا تننگہ گوشگ نبوتا بلوچی زبان توکا کہ آ بلائیں میدانے کہ تننگہ خالی، باید آ میدان توکا ہم کار کنگ ببی کہ بلوچیا یک بلاہیں یعنی نوکیں میدانے پرائی پچیں، اشی توکا کار کنگ ببی۔ آزاد شاعری کہ بعض وقتا بعض مردم ہمشی سمجھاں کہ آزاد شاعری بے سنگیں، بس دانکہ چدا دانکہ چودا، بلے حقیقت ءَ چونیں ورنا ءَ سرپد کو درستے نشتگیں مئے ورناہاں کہ آزاد شاعری ءِ تہا ہم سنگ ءِ وتی یک ارزشتے، تو سنگ ءَ بغیر شاعری گیشت نہ کن۔ سنگ شاعری ءِ تہا کہ است نا زیمر ءَ کاری و زیمر شاعری ءِ تہا سنگ ءَ گیشینی تو درا کنت و پدر کنت کہ اے شعر تا کجا حد ءَ سنگ ءِ تہا ایں۔ اے بلوچستان اکیڈمی ءِ چیردستی یک نوکیں تب و میلے، یک نوکیں تو گوشت کنے یک کارے کہ علم عروض ءِ یک بحر و وزن و سنگانی سرا کہ اے وڑیں گشتانک یا کہ اے وڑیں لیکچر پروگرام، اے یقیناً پہ ما کسے مزنیں چیزے۔ اور آؤکیں حوالہ ءَ بلوچستان اکیڈمی ءَ کہ پروگرامانی توکا اہمتریں ہوں انچیں زیر بحث یا کہ اے وڑیں لیکچر یا کہ اے وڑیں سیمینارانی سرا مئے پروگرام ایں کہ ما دیمترا کسے مزن نامیں اے دگہ شاعر، افسانہ نگار یا کہ پٹ و پول نیمگا ہاسیں دلگوشی مئے کسے دیمتری کسے گامگیجاں۔ من سرپد باں کہ اے وڑیں اگاں چیزے اگاں برجا بہ بیتیں، علم و ادب ءِ یا کہ لبزانک ءِ ہما کہ ارزشت و بستار استیں، یکے ایش انت کہ چاگرد ءِ توکا ودیت و دومی ایش انت کہ مردمانی گوں چاگرد ءِ ادب ءَ گوں نزیکی آ محکمیں کسے صورتے ءَ مئے دیما کئیت۔